نمبر وار 1.25 آهي رتبي نال نزول پر سڀ نبيان سردار محمد بابا پاڪ بتول علي امام حسن حسينن پابند هن اصول جنان the نام تي اڄ تائين اسلام دا جهنڊا جهولي سائين جيڪو نا پنتن ڪون مني اهندي نماز فضول جنهن دا عشق نبي نا ڪونهي او نا مسلم مول پر داور دا دلدار محمد ميڏا پاڪ رسول ميڏي پاڪ ميڏي پاڪ نبي the سهڻي سڀ اصحاب پياري. هر ڪنهن تي هئي اپڻي ڊوٽي رکي آپ دلاري آيا ها آذان دا آرڊر بانگي بلاول باري ڏيندا رهيا ڏينهان راتيان سهڻا پنجئي ساري ٻاتي ٻول ٻليندا رهيا نال زبان مداري منبر تي ها سامهون ڪردا دلبر دا ديداري اي اک نبي وچ اشهد ڪون پيا اسد نال اڪاري او راضي هس رسول خدا دا ڏيئا رب ستاري پر ماڻهو شهر مديني the ڪل بڻ گئي اهندي ماري جملي ڪل جماعت ٻهڪي ووڙيا اي ويچاري ته منبر تون هٽواء ايڪون آدا غلط اچاري. جملي ڪل جماعت آئي عربي the ايواني عرض ڪتو ني اوهين ڪو جو سڀنا دا سلطاني سڻ لي اڄ رسول خدا دا تون ئي خاني خاني ساڏا سرڙا ابا اما قدمان تون قرباني تنهن تي پڳ نبي آندي اهي رب دا اي فرماني تيڏي اتون اعليٰ افضل نازل ٿيا قرآني تيڏي هٿ مهار اساڏي تيڏا اعليٰ شاني سائين بانگ the duty ٻي ڪو ڏيوو سڻو بات بياني او منبر اتون بانگا بلاول آدا غلط آذاني جو اشهد ڪو پيا اسعد پڙهندي زير غور زباني ڏون منٽ صبر the بادون ڪيتا عربي اي اعلاني جهڙا فجر آذان ڏيوي او چونڊ گهنو انساني منبر دا حقداري او قابل جو ڪپتاني سڻندا بلاول سارا رह گيا دردان دا داستاني ماڻهو ڪل مريندي رह گئي ٽوڪ مقال تي طعني سائين عمر سوران the وچ اڙ گئي پلڪ پلڪ پريشاني اي ٻڍڙي ڪو ول ٻهون مل گئي سوران the ساماني ٻي ڪو بانگ دا آرڊر مليا ڇڄ گئي اهندي ڇاتي ڳارا ڳل وچ پاڪي اهدا مولا موڙ حياتي هن جيوڻ ميدا ڪهڙي ڪم دا ظاهر دنيا ذاتي هٿ وچ پڪڙ زبان ڪو ٻه گيا رک ڪي اتون ڪاتي ته مين نا ڇوڙا منبر ها جي تون نا هوندي ٻاتي روندا زارو زار بلاول ڀيڻ وڻس نه ڀاتي آهان نال پڏيندا رب ڪون غم دا جاما پاتي او ڏاتر مين ڪون ڏينهن نه ڏکڙا هووي رات ئي راتي اي قادر مين تي ڪرم ڪر تون مين ها خاصا خاتي پر مٺل اون ڪون مان مليا جنهن رب the ذات سڃاتي. آخر بانگا بيوس بڻيا رووي زارون زاري آيا در پنتن the ڏيکو خاصا خدمتگاري رووڻ the آواز ٻڌي جڏ سائڻ هي اوڇگاري آکس ٻانهي ٻاهر وڃ تون ڏيکان نيڪو ڪاري آيا ڪير اسان ڏي در تي پنڻ ڪو پيناري اڌراتي آواز هي آندي دردان the پوڪاري سائين ٻانهي آئي ڏٺس ٻڍڙا او لڇي پيا لاچاري آکيا ٻانهي بلاول بانگا ڪر تون خبر چاري اي ڪيون پيا روندئين رات برابر ڪهڙي نياز آري. آکيا بلاول ٻانهي سڻ تون ميڏا جيوڻ محالي قربان نبي the قدمان تون بس ميڏي آل عيالي منبر ميڏي ڪولو کسيا ڪافي ٿيئڙا ڪالي ميڏي طرفون ٻانهي ڪر تون ساڻ پاڪ سوالي اي منبر سو مٽوا ڏيوي ميڪون رب the نالي سائين پاڪ زهرا the نالي اوريا ٻانهي احوالي آکيا سائڻ سوالي ڪو آک تيڏا سوال بحالي او رات ئي هوسي رات بلاول لڳ ويسن ڪئي سالي ول به تيڪون وارا ملسي ٻئي the نهين مجالي. سائين سڻ ڪي ولدي واپس وليا هويا خوش في الحال مٺل مالڪ پنجتن پياري سکيان the لجپالي اوڏو شهر مديني the ڪل مل جماعت آئي عربي ڍول اسان ڪون ڏس تون اي رات اي ساڳي سائي قادر the هي قدرت ساڏي ڪافي دل منجهائي نه ڏينهن ٿيندا نه رات ويندي هي ڪهڙا راز الائي. فرمايا اي پاڪ نبي ڏيکو ميڏي رسول خدا the او ڏينهن نه ٿيسي رب the ڪولون اين بانگي the فريادي جيسي بلاول بانگ نه آکسي تيسي ڏينهن ناشادي اي منبر ساڳيا اون ڪو ڏيوو اي ئي زنده بادي سائين مليا منبر بانگي ڪول هويا جو مشهور آن ڏتس آذان ڪو جڏهين ٿيا سج ظهور جهٽيال ڪيڏا ڪمال هويا مٽ گئي ڪل قصور روندا آيا کلدا گيا اي پنجتن دا دستور مٺل بانگا موجا ماڻي محبت دا مذڪور سائين محبت دا مذڪور. هينئر آئون گذارش ڪندس سگهڙن جي سالار، لفظن جي ڀنڊار، سنڌڙي جي سينگار سائين انهي بيت سان ته ننڊ ڦٽائي پنهنجي پياري سگهڙن کي جنهن صنف سيکاري ڏور هنر گر چيلو شاعري ڏهس پهاڪا ڏٺ ڏياري پنهنجن اڳ هو ڪين سڃاتو هينئر هر ڪنهن ڀاڪر پاتو جو ٻاتن کي ٻولي بخشيائين جو ان قبلا حضور جي سامهون اسان ڪميڻا به ٻه ٻول چئي وياسون ۽ صبر تحمل سان اسان کي محبت سان ٻڌائون اهو سڀ استاد جي دستي شفقت جو ڪمال آ. عرض ٿيو ته ننڊ ڦٽائي پنهنجي پياري سگهڙن کي جنهن صنف سيکاري ڏور هنر گر چيلو شاعري ڏهس پهاڪا ڏٺ ڏياري پنهنجن اڳ هو ڪين سڃاتو هينئر هر ڪنهن ڀاڪر پاتو هاڻي هر ڪوئي خان بڻيو آ ڪو مٺل ڪو لقمان بڻيو آ سگهڙ سنگت سنڌ سگهڙ سنگت ساري سنڌ ساري جملي جذبن ساڻ جياري رچي راس ڪئي جنهن راسي. او ڏيھ۔